گڑا تو پچی چو بوا؟ انچو کہ من گوں من یہ دلے گپ زورتا۔ یہ دل منا گوشگیں، نہ لوگا برو نہ جاگا یا۔ اوہو، گڑا گوشی کہ رستگاں من ہنچیں جاہے، نے پدا نے دیم راہے۔ رستگاں من ہنچیں جاہے، رستگاں من ہنچیں جاہے، نے پدا نے دیم راہے، نے پدا نے دیم راہے۔ دپ وتی ما ہنچو بستہ، دپ وتی ما ہنچو بستہ، نی دلا چے در کیاہے، نی دلا چے در کیاہے، نے پدا نے دیم راہے، نے پدا نے دیم راہے۔ الو۔ سلام واجہ میری جان، جوڑے ڈڈے۔ واجہ مارا زبر زبر پہل کنے و ما شمے باور کنے انچو۔ آقا، ای برادر ما شاہی با ہمین نوٹوب نمیشناسه۔ این رفته بازی وارته دیگه۔ مادرم میگه کمی شتر بازی دیم۔ برای ای سفر نوٹوب واجہ شاہی بازی بدم، بارتی و ماشین بجه۔ بله، از این جریان مادرم حقیقتاً قلبش ناجوره، یعنی سکته کرد۔ من ہشکو دوار وپت۔ ہا، بلے ای ہپتہ واجہ من تر گوشم نتون گزارش بگیرم۔ لوٹید یک گزارش، حالا من گپچل کچ ہمی گازایلی ہاں، وشیں سوژے۔ ادا درست انچہ بہ ہمے ہدا مرزی کمبر۔ ہنو واجہ مردمان درو دیستہ ماشین کپتہ تے درہ ہاک سر بوتہ۔ ہاں، ہمو پر بوتہ۔ پر بی دی ہاک سر؟ ہاں، ہاک سر شدہ، ہاں، پر بوتہ پہ کول ما۔ پہ اود ماشین انچو زوالہ بن۔ واجہ، یک گپ من تر شو واجہ میری۔ من سرگروں بروں زرآباد، بہترین گزارش ہمشی کہ من چہ زرآباد بگروں۔ چار فصل میوہ، خدا شاہدہ۔ یعنی چیت بگوشوں، چیت کشن؟ برنج، موز، امب، پپیا، بازیں چیزی زرآباد کشن۔ بگروں؟ برابر، خدا شاہدہ۔ ہاں دگہ۔ وجدونن وشیں گزارشی بیتے۔ من روم پہ کاری، کارو کہ من ہا، ہمو گزارشی ہاں گرون دگہ۔ بہتریں، یہ ہفتے گزارش پورا کن۔ ہاں، مدیر کل بڈ سلام برسے۔ دستی چوکہ پہ کول ما۔ وش ندرو۔ خدا۔ بچہ شمبل، ہنچو گوشتے تو باندا سرگر رے زرآباد پہ؟ ہاں دگہ، رون زرآباد۔ خدا جان بلوٹی، اے روگ دگہ سیٹی روگے۔ حالا ترا پہ اے گزارش گرگ چیزے ہم رسیتے یا نہ؟ تا کہ صبحی مہلہ گوشتت کہ من مروچی مہلہ رئیں پہ سر کارا۔ چون بو؟ ہنو زرآبادی نامے؟ زرآباد کاری نہیں۔ من برو زرآباد، انشی ہک کاری نہیں، شمار صاحب نکن۔ من دیم بندہ خدا این کہ میری نگو من رو پہ کارگری۔ دیم من مردکان بگو شما رو پہ کارگری، رو پہ کارگری۔ وتی آپ و آبرو برو۔ بابا پہ کار رو زرآباد کار بکنو۔ اگر ڈیکی دا گزارشی کرون دیگه پہ میری بیچارگه۔ شمبل، تو وتی کاران تو درے و دوچے شر نہ، حقت کہ من و شاہیت سہیگ بکتے۔ وت درے وت دوچے۔ من یک اچانک ہم مروچی پیک کتہ ہمی کاری، من چون بکنوں؟ حالا ہن تو شاہی دیم پہ دیم گوشتگی بابا راضی یا نہ؟ بچہ شمبل، تو ہم در سرزمینان وتت کار نکنے، تو ہنچین شیر مردیے، رے زرآباد کارگری کنے، کشاورزی کنے۔ گڑا شامبوک منند ہمدہ، منند ہمدہ کار کن بزگ۔ یک حالا نی پہ ما بہندی۔ تر چند بن مچ، من تر جست کنوں۔ تر 20 بن مچ گیشتر ہے، چند کورتن تی زمینا؟ چار کورت۔ شان چی من بکشم با شان قدر ورگ تو چار بن مچ کشتہ ہرمای مردم سیر نبی بوارتے۔ بٹاگ و بینڈا و چار بن ہچ تو پاری کشتگت ہچ در نیات۔ سرشان دگہ چی مچی بی کہ تو بکشہ و برہ بہا کنہ سیڑ ببہ، او مارن چارکران روچ 20,000 تومن مارا بدے مرد صاحبی۔ شاہی، ترا ہیچ کاری گو شمبلی کارا نیسته۔ و تو بندم گوشی کہ تو نہشتہ کار بکنے۔ مش ما وت گریب مردمه، بل و جنده گریبی یا کنه۔ ترا ہیچ کاری گو ایشی کارا نیسته۔ مرواریدی ماس و پس سروت دول مکن۔ مرواریدی ماس گوشی کہ من وتین زاماس و ای جنا بلکہ طلا ریچ بکنی۔ آیان چوشیں واہگے نیست۔ اگر ہم ببیتش، آ چیز خدا دیستہ، بندہ ندیستہ۔ بلکہ ہم ہنچوش بوت، کئے زان؟ شمبل، تو مئی گپان ہچ نزورے۔ منی برات شور کن، دور کن، ناکو باران جوز کن، وتی جنا جوز کن۔ رپتن تو بہ زرآباد، یہتن ناکو باران، بورتن مروارد، ترا گوہ شمبل۔ تو گوشان چے؟ مروارد جان، تر یا جوستی کنو۔ جان مری انت۔ تو بچا، یعنی اگہ من بروں جاہ کہ کار بکنوں نو چی بی تیپہ تر با، من الان بروں زرآباد کار بکنوں، زر بیار تیپہ تر با، ہنچ شاہی گوشی؟ نہ، نہ، آئی کہ گوشی کہ تو برے کار کنے، من ہم راضی گوں۔ چہ کار نکنگ، کار کنگ شرترے۔ ہمشی کہ تورے پہ کار گردش وت مزنی کارے، چہ تو حرکت چہ اللہ جان برکت۔ واہ واہ، بچا، منی جان، یا چیز سری بی زانتیں، چوکہ مردمان نہ، تو بل ناکو بارانہ۔ بچا کئیں چک ناکو باران۔ دیست چی گوہ؟ واہ واہ ناکور، من راضی گوں ٹکینی۔ واہ واہ۔ اے ہم اے دیدگ، دیست راضی گے۔ شمبل تو ہنو اتکے روے؟ من یک گوانکے المین جنگ لوٹی ندروں۔ پہل کن۔ آ، ڈامپی، چوئنہ، واب کہ نہ تہ۔ مزار، بیا۔ چار۔ ایشی کہ بیش دویدا و مزار نبیتن۔ ہنو آ دویدای پس کہ ہچ دارگی نبیتن۔ ہنو پچہ ای دو نفران گوتا برے۔ بجای الو الو کنے بیا برے دوریاش خانم معلمی گسا بیار۔ الو۔ ہاں شمبل۔ زرآباد؟ واب کہ نہ ندرو نہ؟ واب نگندگائے؟ ہاں؟ زرآباد چی؟ باندا؟ وای۔ تو شہری سر گپ کن بزانو چی بیتا؟ وای۔ ہاں؟ نہ، نہ۔ اللہ پرچہ زہر گرے گڑا؟ آو، تو زانے گوارا مئے وت دماغ خراب کتگ یار۔ پریشان کتگ مر سک نہ۔ آو۔ شر ایں۔ شر من کاؤں۔ انی کاؤں شما میتگا چرچی بیتے نا؟ شر ایں؟ شر، شر۔ ہاں، پیداک شما میتگا۔ اش۔ اش۔ کئے ات، شمبل ات؟ جی ہاں، من پہ شمبل ءَ۔ مزار، شمبلی کادرا بزان۔ شمبلی مٹ نیست۔ انچو من پہ جان، شما وت علم کولی گوں۔ مزار، شمبل پہ نیکیں مردی ات۔ بلے خدا وتی مال کو۔ بلے ولا افسوس کہ شمبل وتی پتا شر شر ندید۔ ہنی ہاتون ماتی ات، آئی ہنچوش بوت۔ شمبل ودرت اندراک چی ات۔ ہاں۔ آئی خدا خیرا بکنت، ساری بداری۔ آ من پہ جان انیا زنگ جتی، گوشی بیا مئے میتگا، من تی کار ہستن۔ تو من ایلے ما برواں؟ دیگر بوتی شپا من نہشت۔ بلے چہ شمبل جان گوشتن، برو ندرو سلامتی رسے۔ منتوار من پہ جان۔ دست درد نکنه، برو ندرو۔ شاید سلام گوان کنوں گو نا؟ اللہ ایمان۔ باشه کولی گو۔ خدا حافظ۔ دودا تر چکار بہ شمبل ایں؟ شمبل بل برسی زندگی سرائیں۔ تر چیے برے مزار کو گردگ تو؟ مزار نہ مئے تک ایں، نہ مئے بدن۔ گوش بدار۔ باندا تئی ناکو ماری دعوت کتہ۔ گوشتئی کہ الم تو بیائے۔ تو آ پیسرگیں دیوان اودا نہ اتئے۔ تئی ناکو دل نگران بو شت۔ ترا باندا لازمی ایں، ضروری ایں تو باندا اودا ببئے۔ و آئی تو دلبڈی بلوٹئے۔ پہلی بلوٹ۔ ما واللہ منتگیں۔ تی براتی جہد پہ چی ایں؟ نہ می توگ اینچو مزنے، نہ آئی جنین چوگ اینچو کلمان۔ جنت بس ایں۔ ای چی گپے تو جنگے؟ ما نزانیں می ناکوی جہد پہ چی ایں؟ پہ مئے زاماتی ایں یا پہ آئی وتی چوکے زاماتی ایں؟ اگہ پہ آئی چوکے زاماتی ایں پہ گولتاک، بیا منی اندر گپ بجنن، سانگ بکنن دگہ۔ پہ چی دے مئے نیمون کنی؟ بچہ آئی کے مراد ہر دکان شمائی۔ آئی شمے شری لوٹی، آئی پہکانی شری لوٹی۔ گوہرام، سنجی و سلیم برات گوہار اتن۔ جن پہ جنش کو، آ چوکاں بوتن، تسر نہ سیستن۔ نور ہاتون عالی، آ ہنچو، آ چوک بو، برباد بو رہ۔ او گوہرام، چمان پچ کن۔ یہ دور آ گوستگیں دور نہیں کہ ہرچی مات پیت بگوشن، چوکاں بگوشن ہو۔ مگہ ما وتی چوکان پہ زور دئیگیں؟ دودا وت راضی ایں۔ گلتاک جان وت راضی ایں۔ گلتاک، بے ما تو راضی ئے؟ اگہ تئی شمے بجینہ، منی چوک راضی ایں۔ من وتی چوکان پہ شہری سر زانوں۔ الو۔ سلام، چطور شما؟ ہاں؟ گڑا ہم دوا، ہاں۔ من پچم۔ زرابا؟ شر، شر، شر۔ سوجی کنو من؟ لوگاں ہو۔ من پچ ہم۔ ہو، من پہ ہم۔ بس۔ کئے بچہ؟ ہچ کہ، من سنگتی۔ ہچ کس سنگت نامی؟ شمبل۔ شمبل؟ تہنکا شمبل؟ شمبل تہنکا نہ ات۔ شمبل ات، زرآباد ات، باندا ات۔ شی چی بچہ؟ من نزانم، شاہان چو گوشت کہ باند قرار بریں زرآباد۔ برو کہ ندرو پتی سر۔ برو بیمات۔ برو پہ سلامتی واتر کن بیا۔ ما تی ناکوی چیز کو گوشوں کانی یکنو۔ بچہ تو ہم روے؟ ہاں۔ حق برے، تر کلام بگی۔ یا خدا۔ گریو کو۔ باند آگ دعوت ہے، کجا دیمی دیتا؟ راہ دے کہ چی چوکی؟ چی انسان نہ، چی سرپد نبی؟ تو آئی پشت ہے۔ جان، چونت بو؟ اپا من گوشم مسکرایی کن۔ بچہ چونت بو؟ دودا زوال بی۔ چی بی؟ چی؟ چی؟ چی ات گوا؟ دودا چمی دستا شو شمبل جان۔ دودا چمی دستا شو؟ بچہ چون بو دودا کو؟ گوارم شر نکن کہ باور کن۔ زاماتی قصہ ہمشا۔ کلام تر زاماتی قصہ۔ اوہ، تو بچہ مردم چیچو صبر و پر برداشتا۔ دودش تو عذاب ہے، دودی کو۔ نہ، لوگ مردم تو عذاب ہے تو بچہ۔ دودی لوگ مردم ہاں، گیشتر ہاں۔ ہاں، تو یہ کاری بکن کولی کو۔ ما چی بکنوں تو شے؟ دودا زیرم برے زرآباد، یک سالی چہ زاماتی ہبر ہلاس بیتے نا۔ چپ! دودا برے زاماتی گوہرام چون بکن؟ این ٹیر را گویا۔ چطوره؟ چون بچہ دودا؟ من چونی؟ بچہ سلام بده قربان۔ من چونی گوجگ داتا، چونی تچک۔ بو، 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 بو۔ دیر ات کو۔ دیر کو؟ من پہ ہمو نشتگ ات، مس اسرائیل۔ واللہ۔ گڑا۔ اڑے کسے چیئے؟ زرآباد حال بال۔ برادر۔ لمپ لیتار، ہاں؟ زرآباد۔ ما رنگ کارگری۔ تو یا یا نہ، یک کلمہ۔ کجا؟ زرآباد۔ کارگری، ہاں؟ تر وا کن کن۔ یا یا نہ۔ مگا زچون۔ بوتے۔ بلے بچا شمبل۔ من پہ باند اوڑے دیوان گپتا۔ چه دیوانے؟ گند و نند، ہمے می سیرانی۔ بابا یا تو یا نہ دیگه۔ اب ہر دو منی کو من گواری نا۔ دیوان سیر تیپہ گپتا؟ نہ روما۔ پلم کوٹیت برابر، پادریں، پادریں کہ بچا من گوہرام چیز زورت نکنم۔ به خدا قسم اگه بیایتے ہمود بے عزت نکنتے۔ من شما رو گوش ما یش کو۔ شمبل بلی کئے؟ ہچ نیتے۔ اشو گپ مجا و ڈامپی سرت۔ بلا کوئی زانتی زاماتی دلی نہ نا۔ کوئی زان زاماتی باندے ایت آپ آبرو مار بارتے۔ تو چیه زانه؟ دودا ما تر برت نکنه، ندو۔ من تر گو تو عشق کو۔ حالا دور انت باند زانه، من وتی ٹوٹل جنو۔ بلے شمبل، اگه من بیاتینو سک شر بوان۔ بیاتینو سک شر بو، بلے میا بہتره۔ اچھا۔ سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. هفت دور قرعه کشی شهدین، هفت برندهٔ هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزهٔ نقدی و ارزندهٔ دیگر را پشت سر گذاشتیم. جایزهٔ 1 میلیاردی شهدین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهدین. با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 50001377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کنندهٔ انواع دکوریجات و برای فقط 5000 تومان صاحب فرش شوید. فروشگاه‌های فرش پازیریک در سراسر استان با اقساط 20 ماهه، بدون پیش پرداخت، بدون ضامن، با 23 درصد تخفیف. زاهدان، خیابان امام خمینی رحمت الله، نبش میدان 50. ایرانشهر، بلوار مکران، بعد از این. خاش، ابتدای خیابان سعدی. سراوان، چهارراه ناووک. چابهار، نرسیده به نمایشگاه بین‌المللی. فروشگاه‌های فرش پازیریک. آینده را امروز ببینید. بزرگترین مگا استور کاشی و سرامیک در چابهار. عرضه کنندهٔ محصولات ایفا سرام، انواع هود، گاز، سینک و شیرآلات. چابهار، خیابان امام رحمت الله علیه، بعد از میدان فرمانداری، فروشگاه کاشی و سرامیک ایفا. تلفن تماس: 054 35 33 50 30. شعبهٔ 2، نیکشهر، بلوار آزادی، ایفا سرام چابهار، ملک رئیسی. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضهٔ با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه، با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبهٔ دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبهٔ مرکزی، زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبهٔ چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. مبلمان فراز، کلکسیونی از بهترین برندهای ایرانی و ترک، انواع مبلمان اداری، خانگی و سرویس خواب، تخفیف ویژهٔ جهیزیهٔ عروس، اولین نمایشگاه اتاق کودک و نوجوان در چابهار. چابهار، بلوار امام، روبروی اورژانس 115. تلفن 054 35 33 39 29. به ما اعتماد کنید، ما بهترین ها را برای شما می‌خواهیم. شرکت محصولات غذایی شهدین، تولید کنندهٔ رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. سرپد نہ بئے، نہ؟ پچ تو من جنا۔ ہر چی من گوشوں، یعنی تو ہیچ سرکش نہ ورے۔ تو مروچ اگہ لوگ در کپتے تو پاد مرو گوڑم۔ اوڑے ہر خبری من کنوں۔ پچ من جنا۔ برو۔ بل ما پیسر شور کتگا۔ تو بکشنے تئی شور۔ تئی شور قرار ہچ بر نہ حالان۔ بچہ دوشی متر چیے گوا؟ متر نگو باندر روی تئی ناکو کرا۔ تئی سیرے خبر کنما۔ بوی ہچ نہ ورائی۔ نسک۔ چی یے؟ چون انت ملک سر ہشت جاک سالوات انت گوارم ترا۔ تو پہ چی چوکی سرا نہ کپے؟ تو ہبر مکن بانک۔ ہچ ہبر مکن۔ تو وتی چوک حال صحیح نہ۔ ای چوک تو بازا کتا۔ دائم ہوئے رنگ شومے شامبروک و آش پادے مزاروک۔ مگم لوٹے برو کجا؟ لوٹاں بیچارہ، لوٹاں برو زرآباد پہ کار۔ مگم کم کمائینتا۔ شی لاحق نہیں ببر برازت۔ واللہ لاحق نہیں۔ آن شودا ہم بھی پن پولی سالو۔ تو تئی چوک، تو تئی چوک مرو باندا بکنی، باندا دوہترش بو، گودش مر معلوم بی۔ بیا اگلا، سرپد پچی نہیں۔ باندا میرا وتی جنک من لوگ دیم داتے، بدباری کن، زر دے پش، راہ دے کن۔ تو ادا چی کنے؟ سما، چی سلام؟ ما زانے دودا من کیپ، زرآباد، چادر۔ برو زیت، منی پت ہنو دودای کشت جنگا۔ برو زیت تا نیت نویسته۔ برو۔ شر۔ به به، سلام آقا شنبل. سر صبحی کجا به سلامتی؟ سلام، جوڑے، ڈڈے، وشے، برابرے خانم معلم؟ برابرم، زبرم، منتوار. شمی لوگ و بانک وشند؟ او، لوگ بانک، وا وا خانم معلم، لوگ بانک هم زانه، گوشون دیگه برابر سکیدی. سکته متوجه نمیشم. یعنی چی؟ سکیدی؟ یعنی خانم معلم چونه کاید بگوشم. راه افتادی، یعنی بلوچی رو کلاً دیگه وارد شدی. بله دیگه، مرسی، ممنون. لوگ بانک ما هم عرضم به حضورت برابره، ڈڈه، خیلی خوبه. بله، منم دیگه لوٹم برم سرکار. به سلامتی. استخدام شدین جایی، شرکتی، اداره‌ای؟ استخدام نه بابا، کارگری. سلام شنبل، سلام خانم معلم. وش شما؟ جوڑی، ڈاڈی، چه حال و خبر؟ ممنون آقا شهدور، یعنی منتوار. وا وا منی گوهار، نو من زانم بلوچی شهر سکته. شنبل جان، تو چو بوٹ سوٹے، کوٹ کباہے تو یک جای سر گرفتگے من گوشم. میگه می‌خوام برم کارگری. باورتون میشه آقا شهدور؟ باور؟ نه، اصلاً هیچ بر من باور کنم. ببخشید دیگه، من دیرم شده، شرمنده، باید برم. با اجازه‌تون، خدا نگهدار. خداحافظ، خدا نگهدار. باشه، منتوار، باشه. نداری که کلی درس. پتر چینچو بگوشت پتے دپا پاچ مکن. ہچ چیزے نبی؟ واللہ من دل گوشی برو ہے میا. شان چہ ہبراں، برو ہچ میا. پہ چیز زو؟ ورو کرت سه چار روچ چیزا. نما. جان. من ندر پہ تو۔ بے بلایت باش، ہاں چہ ہبراں؟ تو مبوتینے تئی دوار من دیر شتگ تو۔ بس۔ خدا حافظ۔ برو اللہ میار۔ وش گڑا واجہ، مردی چوک ہر وقت ہمت بکن کار موچیں۔ چیزے کہ بازیں کار، شاباش انت ترا۔ شہدور، تی براسم پہ کار رفیق۔ بلے یہ کارے کہ تو گوشے، متے زمینان و مئے ڈل و گرد و ہاکانی تہ وتی تی پوچ دریس، کارگری گپے کہ نہ۔ ہیچ بر مردم پہ کارگری وت چو سالون کر رو شمبل۔ تو ہم شر گوشے۔ بلے من یک جپتی پوچ زورتہ، دگہ جوڑی کاری پوچ۔ ہاں، چک من کار کو گیری ء، دگہ آن گور کنوں۔ اگہ کاری ہاں گیر نہ شہدور، من گوشوں چار گزارش بگروں۔ ای تک تاچانے کہ من تا زرآباد روں، ای ملکو کہ چاروں، من دگہ چند سوجہ و گیر ایتیں کہ بیر گردوں دوربین بزورم بروں گزارشو کہ ہم بگروں۔ او شمبل، تو درستیں جاگہانی پیگرت کتہ۔ ہم گزارش بگرے، ہم کار بکنے۔ گڑا والا ترا شاباش مہربان۔ ہو نا۔ من یہ سنگتے ہا شی چو ڈامپے۔ تو جاہ یارا مزار نامی۔ شی بگو چون کرت۔ شی ہنو قرار داتہ من قول و شور می کہ ہنو بیایدم۔ نون گاریں۔ پہ من دل شی وابیں واجہ وپتش، یعنی چہ وابوی، مثل ہم چرتی وابو مشمی۔ واشیں، برو ندروں۔ من روں یا جایی پہ ریزکی ریزی کاری گریبی۔ گڑا واشیں۔ من رفت واشتم۔ مرگ! چون تے؟ کورہ! نگندہ۔ جلی چت کو؟ بچہ شی شامبلے؟ ہاں، گڑا کئے؟ شامبلے گندگی۔ دستم پروشت۔ بچہ نام خدای کن۔ مرگ تے چم تو کنه؟ ویل کشانه۔ شامبل، مزار۔ بچہ بیل من وتی کشم۔ من پیسر دیستا۔ شامبل جان، ایشی سر کو آئی لائی دات۔ من لوٹے وت آئی لا کنو۔ وجہ مزار۔ چی بوتا؟ مزار چی؟ مزار چی؟ او شامبل، مزار پہ گنوکی، سری جتے پہ گنوکی۔ من الان مزاری رندا روگو، من ودار تو مزار نیا۔ چون انتی کجا ہیں؟ تو بیا برے، بیا۔ وابو چیز برے۔ من تر رخصت کنو بے وفائے دگنیا۔ وش منی دل واگا۔ اللہ میارے منی ورنائی و جوانی۔ من تا ہنی کہ شمبل و دودا منی باستہ۔ من نگوشت کہ من عاشقوں۔ نگوشت کہ من دلمانگوں۔ بلے او دنیا، او دنیا تو شر زانے کہ منی ہوش و سار شتگ۔ منی دل سرتگ۔ منی اکشی نہ۔ منی اکشی نہ۔ چہ نہ رسگ وتی دل ءِ واہگاں، گہتر ہمشی کہ بمرن و گار ببوں۔ وش منی ورنائی۔ خدا حافظ منی ورنائی۔ مزار! اوئے! مزار! مزار؟ کئے من نام گے؟ وئے، ملکمی تو انچو زیت آتکے؟ من دنگہ کوپ نہ کتو، تر دورو نہ داتا، چگلو نہ داتا، نہ مرتگوں، چونکا آتکے؟ ہاں؟ مزار جان، تو زن نہ اشکوئے۔ مزار جان! مزار جان، ہاں؟ نی من مزار جان بیتو، ہاں؟ آدی کہ منی دل ءِ واہگان ٹیم ءَ منی واہگ ءَ پورا نہ کتا۔ نی منی مرگ ٹیم ءَ تو آتکگئے۔ انی من ہچ نہ اشکنوں۔ انی من تر دور دے ہلاس کنوں۔ اے! بے سد! چون تے؟ بے عقلیں پاگلیں ڈمپ! بے سد؟ بے عقل؟ ڈمپ؟ نی منی واسطہ زندگی پش کپتہ کہ ملکمی تو منو گوشی بے سد، ڈمپ، بے عقل۔ مزار! چون انت؟ ایر کپ! شی چونے؟ من و نزانوں۔ تو من ءَ نگو بیا لیب جاہ ءَ۔ من یا تو من گو تئی ڈل و ڈوکاں۔ بیا وتی گرم کنوں یا کمی وتا آنلان کنوں گوشی بیا لیب جاہ ءَ۔ من یا تو ادا بندی مزاروکے۔ چتے وہ برزگا لوٹی، ہمو برزگا وتا جان دور بدات۔ مزاروک بی ما۔ نہ، نہ، نہ۔ شمبل جان، من گوشی ور نہ بوتگ کہ وتا گرم کنوں۔ من کوہ سرا تو نت رندا، یک بر من دی مزار لوٹی وتا دور بدن۔ گنوک، شی بچا چیہ کنتے؟ من مرو الم بوتوں و چیگی کاران کشی ڈامپے۔ ما ہمسا قرار برے زرآباد۔ ما ہمشیگی وداروں۔ اوہو، شی پاگلی، شی ہچو پاگلی نہ کرتہ، من حیران، شی ڈامپے، شی وت جنت رکینی۔ برے، برے۔ بیائے، بیائے۔ بیا، اگہ شی من بگرو، اگہ شی ما آپ شیپاگ نکو دیم شما۔ شما گندے۔ شمبل جان، اے روچان جاندراہیں ورنا نی لالے۔ ما پہ ہمسروگان من حراب و معتاد بوتم، من چون رکتوں، اللہ بزانتیں واللہ۔ بابو، ای کلام ور معتاد نہ، شگی سر پہک نہ۔ ہو، تو چی زانے؟ من فقط اے گوش گناہکاروں۔ یک موادی دریاتے گوشتی ای ورنانی کشن، ہو؟ ہمشین گنوکن آنلاین ہم گوشن ما رو بال بریں، ما بال کنیں، ما اے تو کنیں، ما آ تو کنیں۔ شی بلے مواد نہ کشت۔ شی من زانو شگی درد چی۔ تو دبو کہ یک روچی مزاروک چوشیں مواد بجن تو یہ تو بی؟ ہے، اے زمانگ ہچ کس بھروسہ نہ بیت لالے۔ شمبل، ہم دبدار۔ ہم دبدار۔ چی؟ چی بچہ؟ لوٹو یا عکس بگرو استوری، پاک بزانم ماش بیاتگی کور۔ بابا، استوری نماسگ مردک۔ آئی وت کشی تو استوری اگرے۔ بیا! بیا۔ یک وشیں روچی من گو عاشقیں دل کوہ سرا وا وا، وا وا۔ برابر بو۔ گوشت دو۔ واجہ، ملکمی شما ڈام بیسوت۔ زندگی نی پاش کپتہ کہ ملکمی شما توار کن بیسوت، ڈام، بیا۔ مزار! مزار! او مزار! اینچو مزار مزار مکن۔ نوکی مزار ترانگا کپتگئے۔ نوکی کہ من لوٹو چی دنیا وتر ہلاس بکنو، نوکی برو نہ لوٹی مزار۔ تر چونے؟ تر چی واہگیا؟ تر چی واہگیا کہ ما نزانے؟ ہیں؟ اڑے۔ شی توار گوشے شامبل توار وڑیں وا۔ نی حیال کپتوں۔ مالکمیت وت توار ہر کس وڑا کت کن۔ من زانوں تو مالکمیت من رد مدے۔ من مالکموتوں چپورت۔ گنوک! چی گوشے تو؟ رپتہ برزاں ساری نیستے۔ پچے تو بیا اودن۔ تو پچا کنے ندروں پہ تو۔ تو چک بجن تو من بچار۔ چما چونو؟ تو پچا کنے۔ شامبل؟ تو ئے؟ ہاں دیگہ۔ تو چی کنے؟ تو جوڑ نے۔ آدم موت چگل دو۔ گوشت نے۔ بوشت۔ نہ، آدم موت چگل دو، مت گوشتا۔ مرد، تو پچ چوش کنے ڈامپ؟ تر چونے؟ نہ، تو پچ کنے آخر؟ تر چه مرکے؟ ایر کن۔ تو بیا۔ بیا تر گوشو چونے؟ تو بیا گما گپ بجن۔ من وائر کن برو۔ من وائر کن برو، من کرا میا۔ من کرا میا، من وتر بیا و پای دنیا چه خلاص کنو۔ میا۔ بیل بکپے تو، تو وت نگوش کہ من یاخت گویدہ بکپو۔ شامبل۔ بیل بکپے تو۔ ہاں چوشی بدار، ہاں چوشی بدار۔ من یہ پیل میگیروں، چی باز لائک وارتے کہ بکپی۔ مرد بیا کمک کن۔ من نتونو۔ بچہ بگیری شی مو، شی کس کپی۔ مرگ ودی جوانت۔ بسرا بکش۔ آہ۔ بچہ ای جوانه چنکری۔ وت لوٹے دور دے، ہاں؟ ما نزانت اڑے واقعی ڈامپی ہے۔ ڈامپی فقط؟ تو نزانے؟ شی گنوکی، گنوک، گنوک۔ مزار وت لوٹے دور دے؟ ہاں؟ لوٹے ہمو سر چگل دے وت جان؟ آو نا۔ بترا کہیں ہمو سر دور دے کہیں؟ آو۔ آو، آو، آو۔ کنے؟ وات کشی کنے گوشو۔ جوست کن ترا، وات کشی لوٹ بکنے۔ دور ہاں، ہاں۔ نا، دور مت، بیل دے، بیل دے۔ کوپ کن جا۔ کوپ کن جا۔ انی کوپ۔ گوشو کوپ کن جا۔ تو نہ لوٹے وت بکشے۔ گریوا ہاں۔ تو ادے آتگ چی بکنے؟ تو نہ لوٹے وت بکشے، من تر جوست، تو نہ لوٹے وت بکشے۔ بکش۔ پیدا نیست چارو۔ تو چے زانے شامبل جان؟ اے تو شو کشی جتا، تانی پالرتا۔ ما و معتادی و نہ ہوں، بل من زانو شی آنلاین نہ۔ شان ریپ راہان من شر زانو۔ شی آنلاین مرد کرت۔ جا ہاں؟ جا ہاں؟ نہیں، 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 نہیں۔ کہ تو عاشق ئے، ہاں؟ اے تئی درستیں گپاں شی اتن کہ تو عاشق ئے۔ جاہ ئے دگہ۔ بچہ برادر من، ود اے تئی کار اولاً شی واشیں کارے نہ ات ہچ۔ دو عرش خدا ودی کار لرزی۔ وت کشی چی؟ و سری موت کہ تئی موت نہ ات تو وتی نفس گرے مزارو۔ ہیں؟ تو شرم نہ کنے؟ اے تئی کار گناہ ہے۔ تہ قرآن، تو قرآن نہ وانے؟ دگہ نہ وانے دگہ، اے چیزان کہ تو نہ زانے۔ تئی جام جہندم ہے۔ تو من دل حالا صحیح نہ۔ وہ من دل ریشیں۔ من سک نہ واشو باور کن۔ پمیشکہ یہ پیگروں کو کہ وتر چاو تو چگل بدیوں۔ تئی دل ریشی چی ہے؟ کہ بیائے گوہرام تر زامات بکن؟ تر ہنچو زامات کن گوہرام تو فکر کتے؟ ہاں؟ کہ تو وتا بکشے؟ ہاں؟ گوہرام تو سبک جانی بکن، تو کار بکن، بلکہ تر زامات کو۔ ودی ڈامپی و دور دے سر تر زامات کن۔ زورت گوشی، ہاں؟ ہبران ہمن گوش نکن۔ او چی ریتے؟ یا بندی من کپت پتو نادرو۔ من برسی۔ بچار دودا، من نہ مولایوں، نہ بند پرچ کنوکیوں۔ من اولیاء اللہ نام نند پتو بند پرچ کنوں۔ او دوم دیگه، شمی کاران غیر چند ارسایی پہ من هیچی نیست۔ شهدور جان، یه کاری پہ من بکن، پہ صد کار بہ ارزی، واجہی کاری پہ من بکن، نه؟ من بر اوچ شمبل شو، شمبل شو من تمہدار اوشتاده۔ شمبل؟ بچہ تو واب ئے۔ شمبل صبح سرا آئی مزار رات آنگو دیم پہ زرآباد پہ کارگری تہانو ہم بلکہ رستگ سر کاراں۔ بابا، تو من بر، اگر رابطہ تو من کریہ کنو رو۔ تو من بر، من پتہ یہ بخدا۔ بچار، شمبل گپ منی شہری سیلی نے شمبل جان۔ تو گوارم گپ ماوا اشکو گوشن وا۔ تو کہ وتی برازات کی دیں و جنے چوکا۔ گڑا بگوشی، بگوشی تے۔ تر چہ کاری گپانے، ہر چی ہدا بلوٹی ہمائی بی۔ الان شی چی پروفایل پروشت دل؟ ما تی حقی گپ گوشت من دل پروشت چطور بکنو؟ تر چونے مزار؟ من شمار چی گوشتہ؟ شمارو نگوشتہ درستانہ ای لیبجاہی شاگردانہ؟ اگہ تر عکس نی، من چار عکس سر دوں، اے استاد ماشاءاللہ ایں، اے آبسالان ایں، اے استاد کمال خان ایں، شان بیل۔ شمبل! مزار من چھوڑے! بچوان شاہ کجا؟ واہ اڑے واہ، تپتی لٹ کوٹا تاتکا آتکگے، شی دودائے گوہرام ملی، پراجا آہنیں پلیت۔ الم کہ میار جلت۔ واہ اڑے واہ۔ منان ترا۔ باور کہ شمبل، باور کہ مزار۔ شما نزانی من پہ چہ واری، چہ بدبہتی وت پر شما سر کتہ۔ شاہد ایں واجہ، من چطور جہتگ مترک دیے، من منت کشتہ، من پہ عذابی یارتہ۔ بچہ دودا جان، پہ ہمی دل سیاہی کہ تو نگو یہتگہ، ہمی راہ کہ یہتگہ ندروں بیرتر۔ برو ندرو۔ شمبل، تو پہ کن من کریہ گونی؟ بیا، کریہ تے گو آگے گے ہورو۔ بزو کریہ بزو۔ پیش میں ہر سی کریہ۔ کئی پولی گپ جت؟ ہاں؟ تی پتی شعر بگردن من مدد دودا۔ من تی پت جاہ یارو۔ بیا ہمود سیل کہ مارا بکشی زرآباد دیے مردمان۔ نہ ندرو، نہ، نہ۔ شمی کار می فقط قضا کنگ و راست گوشتی بیچارگ۔ تو گوہرام جانار چونی مردمی چوشینی کہ ہمود زرآباد شو پہ کارگری رفتگ، یہ ہمود دیم ما زرآباد شمی سیل کہ 30 سالگ بارتے و چون تر بارتے ودا۔ تو نزانه کہ ودا بی پشما آپ آبرو نیلی، عزت شمی کشی تو۔ تو بل آگی خبرانه۔ ما تا زرآباد روگ لوٹی۔ مارا تو تا راست بر۔ ما ای ہزار ماشین دست دے نہوشتن۔ نزان یا پرن یا نہوشتن دیگه۔ بر مارا ندرو۔ سوار بر۔ یر که بچه دودا، یر کپ، یر کپ۔